انجمن نوالان نوجوانانی جو استیں ستائش کناں کہ مرچی ایشاں دیوان برجا داشت۔ مرچیگیں دیوان، مرچی اسٹیج ءِ سرا نہ صرف ہما عظیم دانشور نشتگاں، بلکہ من گنداں کہ تمامیں مئے راج قوم ءِ نگینہ ادا موجود آں۔ باز عرصہ ءَ رند مارا اے چوشیں دیوانے نندگا نصیب بیت۔ امید ہے کہ آئندہ بھی اے سلسلہ جاری بی۔ و مبارکباد دیاں واجہ ڈاکٹر صاحب ءَ، رمضان بامری صاحب ءَ کہ آئی ءَ کتاب نبشتہ کت، پیش کت۔ یقیناً یک چیزے دیما کئیت، گڑا آئی ءِ تعریف بھی بی، آئی ءِ سر تنقید بھی بی۔ تو شریں چیز مارا ملے دادا، واجہ اسحاق خاموش ءَ شریں تنقیدی جائزہ گپت۔ اچ ساری ءَ من دیست ڈاکٹر مئے دوست واحد جان ءَ کراچی ءِ بلوچانی جو حوالہ دات، مختلف انجمن واجہ تنقیدی جائزہ گپت۔ پدا واحد جان ءَ بھی شریں یک تاریخی حوالے ءَ چہ کراچی ءِ بلوچانی زبان ءِ گونا جو لگاؤ ءَ آئی ءَ را درشان کت۔ اصغر رازق ءَ، واجہ پروفیسر صاحب ءَ، درستاں رمضان صاحب ءَ وتی خیالاتانی اظہار کت۔ تو یقیناً من انچو زاناں کہ ڈاکٹر صاحب ءَ ہما وہدی کتاب کہ نبشتہ کتا، آئی ءَ اے زانتا کہ ادا یک اسحاق خاموشے نہ، اے قوم سجے اسحاق خاموشے۔ کہ ہمیش تنقید درو تنقید در تنقید کئیت، چیا کہ ما ہما بیج ءِ مردم ایں کہ ما خوش نصیبی بیتا کہ ما جو واحد جان ءَ کہ نام گپتا، ما ہستیانی ما درو دیستگاں، بلکہ آنی قربت بھی بیتا کہ کم و باز مارا اے شرف حاصل بیتا یا کم و باز ما زانتا۔ مرچی کہ نوجوان آئی چہ نابلد ایں۔ مرچی مئے شمئے درستانی واسطہ چیلنج ہمیش انت کہ نوجوان ءَ چے پیم ما بلوچی زبان ءِ نیمگا راغب بکنیں۔ مئے وتی زبان کہ چو ہراب بیتا کہ آ نوجواناں ما چے پیم چے کنیں، تو یک چیلنج ہے۔ تو زبان زندگ بی، قوم زندگ بی۔ یقیناً مئے شمئے درستانی فرض بنی کہ گوستگیں مئے دانشوراں، مئے زانتکاراں، مئے سیاسی کارکناں اے پڑ ءَ باز کار کتا۔ تو ضرورت ہمیش ہے کہ مرچی ما بھی کار بکنیں۔ مروچی من گنداں کہ تنقید جب مئے ابری یاد کئے پد ہمو دوراناں مئے کرا یک واجہ است ٹمپرن، تیمور کلاکوٹی نام ءِ سرا، انگریزے ات، منی ہمسایگا کافی عرصہ مشنری مردم ءَ، لیکن آئی ءَ بلوچی سرا عبور حاصل کو۔ گڑا واجہ فقیر محمد، لالا فقیر محمد ءَ وتی لوگا آئی ءِ یک استقبالیہ ایر کو، گڑا آئی ءَ وتی یک ڈکشنری بنائینتگ ءَ۔ تو آئی ءِ سرا کہ ہما تنقید بیت، واحد جان بھی نشتہ، منی گلا جو استیں نا، مئے کے بی بھی نشتہ، اے سنگت منا یاد ءَ، بازیں سنگت دوست محمد بھی نشتگ ءَ، اے اودا بیتگ ءَ، تو تنقید انچیں تنقید تا پورا تیر جتگ۔ تو بہرحال ما وتی مردماں گوشیں، تنقید بکنے اصلاحی، تنقید ءِ واسطہ باز شریں شمارا دلیل لوٹی، مدلل انداز ءَ وتی ہبرا بیارے۔ انشاءاللہ تعالی ما سمجھیں کہ مئے زبان گار نہ بی، چیا کہ ایک عرصہ ما دا نشتگیں، پدا بھی مئے زبان دیما روگا ایں، ما گوگے کراچی بلوچ ءَ کریڈٹ دئیں، لیکن اگر ما بلوچستان ءِ گنا ہمخار ہم آواز نہ بیتیں تو مرچی ما باز دور پش کپتگ اتیں۔ اے بلوچ کالی ما نہ ایں، سجے پنجاب ءَ تو برو، سجے سندھ ءَ برو تو، ایون کہ دگہ آسٹریلیا تک تو برو، ترا بلوچ رسی، بلے بلوچی زبان گار ایں۔ وجہ ہمیش کہ آ بلوچستان ءِ گنا ہمگرنچ نہ بیتگاں، مارا وتی وطن ءِ گنا، وتی بلوچستان ءِ گنا ہمگرنچ بھی بیگی ایں۔ نو آئی ءِ واسطہ انچو کہ ما ارشد ءَ گوشت کہ تو باز شریں کارے کتا کہ سبزیں جنک بردا جتا، تو اے منی خیال ءَ عیبے ہبرے نہ ایں۔ سبزیں جنک کہ وقتے لگائینے وتی کارا کنے تو کوئی انچیں ہبرے نہ ایں۔ باقی بینگ اے لیاری ٹاؤن چیئرمین، ما انشاءاللہ تعالی ہما جو ملا فاضل جو لائبریری بیتا، ہال بیتا، آئی انگا شریں انداز ءَ ما دیما کاریں، بلڈنگ انگا مئے تکمیل مرحلہ توکا ایں، ما آئی ءَ را بھی کنیں۔ اور آئی علاوہ بھی اگر انچیں براتے سمجھی کہ ما کوئی کتاب چاپ کنگے وغیرہ کم و باز ما بھی آئی مدد کت کنیں۔ اور آئی چین ءَ باقی اگر انچیں کوئی کارے بھی تو بلوچی زبان ءِ دیمروی ءِ واسطہ تو انشاءاللہ تعالی ما شما درست ہوار ایں۔ بہرحال ما باز شکر گزار آں شمارا کہ شما مرچی من ءَ وانگ جت۔ من انچو سنگت ءَ گوشت کہ تئی باز مصروف ئے، یقیناً من مصروف ایں نالی گٹر ءِ صفا کنگ ءَ، بلے اے کار عظیم ایں، اے کار ءِ واسطہ دنیا درو کار ءَ ما یل دئیں۔ باز منت وار۔ History maker Balochi.